بكم متابعين متابعات راديو ام في اخر عدد لهذا الاسبوع اللي ما راناش ساكتين. بس الخير حمزه. Salut Amira, salut tout le monde. بس الخير الفريق التقني. موضوع اليوم كما شفتوا في لانونس التلقيح لا فاكسيناسيون، وين رانا لاحقين بعد شهر من بدات الجزائر عمليه تلقيح ضد فيروس كورونا اللي بدات في مدينه البليده بعد وصول اول شحنه من اللقاح. كانت وصلت اول شحنه نهار 29 جانفي 2021 وبدات عمليه التلقيح نهار السبت 30 جانفي 2021. أحمد جمعي أول مسؤول جزائري تلقى اللقاح. وزير الصحة عبد الرحمن بن بوزيد قال أنه عملية التلقيح كانت حتتوسع لتشمل جميع الولايات وتشمل العملية الأولى أو في المرحلة الأولى الأطقم الطبية والمسنين، وأشار إلى أن كل تجهيزات والوسائل اللوجستية جاهزة لبدء عملية التلقيح في الولايات. بالإضافة نذكر أنه نهار 25 فبراير أعلنت الجزائر أنها تسلمت 200 ألف جرعة من لقاح سينوفارم كهدية من الحكومة الصينية اللي كانت وعدت بها قبل أيام، وكذلك هي أكبر شحنة من لقاح تستلمها الجزائر بعد شحنتين 50 ألف جرعة من لقاح الروسي سبوتنيك في، وشحنة أخرى من 50 ألف جرعة من لقاح أسترازينيكا البريطاني. ونذكر أنه في هذا الأثناء أعلن معهد باستور الأربعاء عن تسجيل 5 حالات إصابة جديدة بالسلالة المتحورة أي السلالة البريطانية. وأكد المعهد أن التحاليل أثبتت إيجابية 5 حالات بالسلالة المتحورة، وارتفع العدد الإجمالي للمصابين بالسلالة الجديدة إلى 7 حالات بعد الإعلان عن تسجيل أول إصابة نهار الخميس للأسبوع الماضي. لحد الآن آخر أرقام الحالات في الجزائر تسجيل 163 حالة إصابة بفيروس كورونا، 5 حالات وفيات في يوم واحد. إجمالي الإصابات الحق 113,593 حالة، وارتفع إجمالي الوفيات إلى 2996 حالة وفاة. في الدول المجاورة مثلا في المغرب هنأت تمثيلية منظمة الصحة العالمية بالمدير الصحة العالمية المغرب على نجاح حملة التلقيح قائلة على حسابها في تويتر أنه مبروك على نجاح هذه الحملة. واعتبرت المنظمة أن المغرب من بين الدول 10 الأولى التي أكملت بنجاح تحدي التلقيح ضد كوفيد-19. وكانت وزارة الصحة المغربية في نشرتها اليومية قالت أنه عدد المستفيدين والمستفيدات من الجرعة الأولى من التلقيح بلغ 3,745,173 شخص، يعني قرب 4 ملايين مواطن، فيما بلغ عدد المستفيدات والمستفيدين من الجرعة الثانية على دوزيام دوز 360,689. لكن في تونس لو كونستا اي ديفيرون. أعلنت مسؤولة في وزارة الصحة التونسية الأربعاء عندها 2 سمان قالت أنه إرجاء حملة التلقيح ضد فيروس كورونا إلى الشهر المقبل نتيجة لتأخر وصول الجرعات. وكانت الحكومة أعلنت في وقت قبل سابق أنها تتوقع وصول 94 ألف جرعة من لقاحات فايزر وأسترازينيكا وأكسفورد. في الجزائر لم يتعدى عدد المستفيدين أو عدد الناس اللي تلقاوا لقاح 100 ألف شخص، ورانا تحصلنا على أكثر من ربما 300,000 دوز 300,000 جرعة، 200 ألف جرعة من سينوفارم، 50 ألف جرعة من لقاح روسي سبوتنيك 5 و50 ألف جرعة من لقاح أسترازينيكا. لحد الآن كاين الآلاف من المواطنين اللي سجلوا روحهم في البلاتفورم تاع وزارة الصحة، لكن ما تلقاو حتى اتصال. كاين ناس اللي ماذا بهم يتلقحوا لكن ما لقاوش، ما توفر لهمش اللقاح. بالإضافة إلى ذلك كاين ناس لحد الآن راهم متخوفين من التلقيح. لحد الآن يا دي دوت autour de l'efficacité des effets secondaires. اتصلوا بنا على 021 78 24 45. شاركونا الحديث، قولوا لنا إلا راكم مع وضد التلقيح دائما، قولوا لنا إلا سجلتوا روحكم ولا لا، إلا عندكم معلومات حول التلقيح. لحد الآن بالرغم من كل المجهودات اللي وفرتها الدولة لحد الآن رانا متأخرين مقارنة فقط بالدول المجاورة، رانا متأخرين نوعا ما. لو كان نقارنوا روحنا بالمغرب رانا متأخرين في التلقيح بعد شهر من وصول أول جرعة
للقاح ضد كوفيد 19. اسكو مازلكم حابين تتلقحوا ولا لا ضد كورونا؟ اول اتصال لعدد اليوم دكتور عياده، اهلا. اهلا بك اختي الكريمه. مرحبا بك في عدد اليوم اللي ما راناش ساكتين. شكرا جزيلا. حبينا نعاودوا نقولوا للتطعيم، يعني حملة التطعيم بعد شهر الجزائر تلقات وتسلمت أكثر من 3000 جرعة ل 300,000 عفوا الجرعة. هل أنت كطبيب يعني تلقيت اللقاح ولا لا؟ والله يا اختي الكريمه انا ما تلقيتش اللقاح ومش راح نتلقى اللقاح. وعلاش؟ انا مشني مقتنع باللقاح، هذا اساس. وهذه حريه شخصيه، لانه لحد الان المعلومات اللي متوفره غير بالنسبه لي انا كطبيب، ما لحد الان ما تلقيت حتى معلومه يعني من جهات رسميه تاكد لي يعني سلامه هذا اللقاح على المدى الطويل، ولا التجارب على المدى الطويل، ولا يعني ليزيسو سيكوندير تاع المسجله لهذا اللقاح. دونك هذه قناعه انا ما نلقحش. هذه من جهه. من جهه ثانيه لحد الان ما تلقيناش، يعني احنا كاطباء في الخاص العمومي ما عنديش معلومات، ولكن في الخاص ما كان حتى طبيب لحد الان اللي نعرفه ما تلقاو يعني اتصال من جهات رسميه باهي تلقاو الجرعات تاع اللقاح. انت طبيب تعمل في القطاع العام ولا في القطاع الخاص؟ القطاع الخاص. في القطاع الخاص ما عندكش معلومات على هل يعني الطاقم الطبي اللي يعمل في القطاع الخاص راح يكون ضمن أو في المرحلة الأولى للتطعيم اللي خصت للأطقم الطبية والمسنين ولا لا؟ والله لحد الآن نعم. أنا كطبيب ولا أنتم كإعلاميين راح نعطيكم سؤال ومنه تفهم الإجابة. يعني هناك رزنامة يعني للتلقيح تاع الاشخاص حطتها وزاره الصحه، ويعني ومتاحه لجميع الناس يشوفوا الرزنامه هذه يعني بتوقيت مناسب، بجرعات مناسبه في اماكن معينه. لحد الان انا ما شفتش. كان شفتوا انا كان انتم متحصلين على رزنامه من النوع هذا يعني طلعوني عليها. نعم. يعني ما كانش. وهذا ماهوش رايي، هذا يعني جميع اللي في الميدان يتسالوا. إذا كان هناك يعني كومباني فاكسينال اللي راح تستعمل ما كان حتى معلومة، لا معلومة من ناحية حتى المواطنين يعني ما عندهم حتى معلومة. كاين بزاف المواطنين ربما هذا هو الهدف تاع عدد اليوم، انه كاين مواطنين الاف اللي سجلوا في البلاتفورم تاع وزارة الصحة، لكن لحد الان ما عندهم يعني ما لحق لهم حتى اتصال. لحد الان راهم يستناو توفير اللقاح. يعني نشوفوا 100,000 شخص تلقح وحنا تلقينا يعني 300,000 جرعة. لو كان نقارنوا رحنا بالمغرب يعني لحقوا الى اكثر من 4 ملايين شخص تلقح لحد الان، يعني سكي نغيوسيت حتى انهم تلقاو يعني يعني تلقاو دي فيليسيتاسيون من عند المنظمة العالمية للصحة. السؤال يبقى مطروح، يعني وراه المشكل لحد الان. هو تشوفي اختي الكريمه انه الاشكال من الاول يعني ركبه عوجه. يعني من النهار الاول اللي تكلموا على اللقاح ولا بداوا في اللقاح، يعني انا اللي عملي به يعني ابسط انسان، ابسط شخص، يعني حتى ولو خارج الاطار الطبي، يعني يتساءل اذا كانت هناك حمله للتلقيح نورمالمون على الاقل لازم تكون الحمله هذه مهدولها اعلاميا، مهدولها كل شيء. من الناحيه الاعلاميه ما كان حتى تغطيه اعلاميه، ما كان حتى يعني انفورماسيون، معلومات تخص هذا اللقاح، ما كان حتى معلومات تخص التوقيت والاماكن بالضبط والاشخاص. نعم صحيح. ما كان غياب تام للمعلومه على مستوى الاطارات الطبيه ولا شبه الطبيه ولا حتى على الناس عموما. هذا صحيح. نعم. ما زالك معنا دكتور عيادة؟ أنا معك.
نعم. أنت قلت أنه حتى يعني الإعلام ما أداش ربما دوره في هذه الحملة، حملة التلقيح. لكن في يعني كان نذكروا في بداية يعني في نهار وصول أول شحنة للقاح اللي كان لقاح سبوتنيك في، شفنا أنه كانت يعني هناك مجهودات كبيرة حول التلقيح. لكن لما نقارنوا ونشوفوا المجهودات ونشوفوا عدد الناس اللي تلقاو التلقيح، يعني كاين يعني تباين كبير. حقيقة هو أنا كنت أزيد الملاحظة هذه أنه يعني لقاح يجي بالخميس يقعد بالجمعة، بالسبت حتى بدأت حملة التلقيح. يعني ما كانش حتى مرحلة تمهيدية للتوعية على المستوى نعم. الناس المتخصصين، على مستوى الناس، يعني هكا. هذه واحدة. اثنين، كانت هناك تركيز إعلامي على بداية اللقاح في البلدة كما شفناها ولا في الجزائر العاصمة، وبعد كده اختفت المعلومات، يعني اختفت التغطية الإعلامية واختفت المعلومات عن الميدان وما شفنا حد شيء. ولحد الآن ما كان غموض في الحملة هذه، ما حد شيء، حاجة ما هي باينة. يعني لكن تلاحظوا باللي درك مع لي ريزو سوسيو هذوما اللي كاينين، فيسبوك والانستغرام وتويتر والى غير ذلك، المعلومه متاحه. يعني لكن تشوفي باللي يعني خبر بسيط ينتشر كالنار في الهشيم. يعني كيفاه الان التلقيح كون جا تلقيح ساري بطريقه معمول بها وطريقه عاديه وكاين تغطيه، وكذلك كانت الامور تمشي عاديا وكانت تغطيه يعني حتى من جميع الناس. يقول لك بلي كاينه هناك عمليه وراهي مستمره وغير ذلك. من الان ما نشوفوا في حد شيء. ويعني عده دي بوان دانتيروغاسيون اللي مطروحين في المجال هذا. مناطق الظل، كاين مناطق الظل في هذه الحمله اللي نسميها حمله سياسيه. انا جو بونس كو سي ان انجو بوليتيك بور عبد المجيد تبون، حب يديرها يعني يلون في ان بو سون فير دو لونس، وكان وصى وعاود وقال يعني لي مينيستر، لو بروميير مينيستر، لو مينيستر دو لا سونتي اوسي، اي لو بورت بارول دو غوفرنمون مينيستر دو لا كومونيكاسيون عمر بالحيمر اللي تحدث ثاني كثير على الحمله هذه. كاين لي زارتيكل يعني انا نشوفوا باللي بن بوزيد مينيستر لا سونتي افي انديكي ا تيتر ديكزامبل que l'Algérie recevra en fin février 200 000 doses de vaccins chinois, plus 700 000 à 800 000 doses dans le cadre du groupe COVAX, donc du vaccin contre le Covid-19. Le groupe COVAX là محايبين معاه يخدموا يديروا une production nationale تاع السبوتنيك 5 في الجزائر. يعني كاين بزاف لي بروماس ونخدموا le virus، نخدموا l'antidote، le vaccin justement ici en Algérie. mais لحد الان يعني كاين غموض كبير كما قلت انت استاذ. غموض والله احنا نشكر الحمد لله رب العالمين انه الوضعيه الوبائيه راهي في تحسن. نعم. استقرار يعني راهي في استقرار دكتور عياده. لكن سجلنا 7 حالات، يعني اجمالي حالات تاع الكورونا يعني طفره الانجليزيه، يعني لو فاريون انجلي. لحد الان رانا 7 حالات، وهذا الشيء خطير. ربما يعاود يقلب الامور ويعاود ترتفع عدد الحالات لانه يعني سريع الانتشار. والله هذه المعلومات انا بالنسبه لي كطبيب والله انا المعلومات هذه ما تخوفني، ما نعتمدهاش حتى يعني في تقييم الجائحه هذه. نعم. عده اسباب. انا باهي يجي واحد يقنعني يقول لي كاين 7 اشخاص، يعني هذا يعني مدينه، يعني 7 اشخاص اللي اكتشفوهم يعني نعم. احتمال سمعيني معناتها احتمال باللي كاين عشرات اشخاص غير مكتشفين. Ce n'est que la partie visible de l'iceberg. إذا كان هناك، إذا اكتشفنا احنا 7 يعني بالمقابل راح تكون عشرات الأشخاص غير مكتشفين، وهي سلالة سريعة الانتشار معناتها الفيروس أو ضارب أطلابه في المجتمع اكثر انتشارا من السلاله الاولى. يعني نورمالمون كاين دي سونتان فوار دي ميليي دو كا بوزيتيف. نظريا كيقول لك هو سرعته 7 أشخاص. نعم. معناتها في اليوم أي راح تكون انتشار سريع وقوي، معناتها الإصابات راح تكون قوية وملاحظة. أو الإصابات سؤال، أعطيني الإصابات والراحة. نعم. شكرا جزيلا دكتور عياد عبد الحفيظ. نعم. شكرا جزيلا على المشاركة. إلى اللقاء. مع السلامة.
مازال دائما على ما راناش ساكتين على 021 78 24 45. اتصلوا بنا، عطونا كلمتكم في الموضوع. ربما عندكم تجربه مع التلقيح، ربما سجلتوا نفسكم. قولوا لنا إذا انتم راكم مع او ضد التلقيح. لحد الان شهر بعد انطلاق حمله التلقيح ضد فيروس كوفيد 19 في الجزائر. نروح لفاصل موسيقي ونعود نبقاو معنا. Gasri Gilani يقول aucune information des autorités sanitaires sur les vaccins, les quantités reçues, les quotas par wilaya, le programme de vaccination du pays, les effets nocifs de ce vaccin soviétique. Et rien n'est transparent et les responsables n'apprécient les contradicteurs et ne veulent pas aussi des débats télévisés avec les citoyens. Pour un débat télévisuel avec les ministres, pourquoi pas. اني نقرا فو كومونتير، اكتبوا لنا كومونتير ولا عيطوا لنا على 021 78 24 45. معنا دكتور عدلان. مساء الخير. اهلا، مساء الخير، مرحبا بك معنا. الله يسلمك، شكرا للاستضافه، يعطيكم الصحه. اولا انت مختص في امراض التهابات الرئه دكتور عدلان. امراض التنفسيه، نعم. امراض التنفسيه، نعم. هل من معلومات حول يعني الطفره البريطانيه لكوفيد 19 في الجزائر؟ والله ما كانش معلومات رسميه اللي اشرفنا يعني في المستشفى اللي نعمل به بالنسبه لوجود سلاله هذه الجديده. راهم يقولوا يزون تروفي دو باسيون هكذايا كي بورت هذا الفيروس. هنا 7 كا. افري دير ما عندناش معلومات يعني دقيقه حول هذا الامر. نعم. طبعا احنا معروفه يعني في الجزائر ما عندناش تقنيات كبيره بزاف باش نقدروا نتوصلوا الى لي فينوتيب تاع لي فيروس. صحيح. ابار بالك لانستيتو باستور، مي لو ريست ما عندناش معلومات. صحيح. حتى مخابر يعني منتشره في كامل الوطن باش نقدروا نكتشفوا عادي يعني الاشخاص يعني مصابين عن طريق البي سي ار، فما بالك يعني باللي فاريونت ولا الحالات الجديده. حتى انه المواطنين بسبب يعني غلاء لو تيست بي سي ار، ربما كاين بزاف مواطنين ما يلجؤوش مباشره لو تيست بي سي ار حتى اذا كان ماشي تتاكد لكن تظهر عليهم اعراض اللقاح، لانه يقول لك علاش نخلص انا تيست بما انه ما حيدير لي والو، يعني ما يفا با شونجي لا دون. دكتور عدلان، انت تتعامل في القطاع الخاص ولا في القطاع العام؟ لا القطاع العام. القطاع العام. هل تلقيت جرعة أو هل تلقيت اللقاح؟ لا مازال ما تلقيتش اللقاح، لأنه اللقاح من بين شروط تاع اللقاح بالنسبة لعمال الصحة طبعا جال لكل الأشخاص أنه يكون الإنسان ما مرضش بالكورونا، ما كانش عنده أعراض تاع كورونا، يعني باش نكونوا أكثر دقة في 90 يوم اللي قبل التلقيح. وانا يعني كان عندي اعراض في نوفمبر، يعني اواخر نوفمبر، وبالتالي راح نستنى يجوزوا 90 يوم باش نقدر نروح نتلقح. وعلاش لو فاكسان ne serait pas efficace parce qu'il y a déjà des anticorps ou جوستومون دونك هو يقول لك لا بروتيكسيون تاع المرض هذا يروح حتى ل 6 حتى ل 8 موا. وي بصح قال لك واش عليه ابارتير دو 90 جور نقدروا نعاودوا نفاكسينيو الانسان هذاك. داكور. يكون اني في سينرجيك يعني متكامل. داكور اوكي داكور. بين المرض. pour optimiser la protection. وهل في القطاع اللي تعمل به دكتور يعني متوفر اللقاح؟ تعرف يعني اطباء او طاقم طبي يعني اللي يتلقى اللقاح بصفه عاديه وسهله خاصه؟ وي يعني كاين بزاف يتلقحوا اللقاح. على سبيل المثال عندنا زميلنا يعني المعروف في البرامج التلفزيونيه حمزه اللي هو طبيب مختص في الاشعه، لقى اللقاح والحمد لله. طبعا يكون عندك اعراض جانبيه خفيفه ل 36 ساعه بعد التلقيح، بعد ذلك الامور سالت على كل الحمد لله. يعني سيتي بانال، حاجه خفيفه. نعم. طبعا كاين عزوف، هذا اللي لازم نتحسوا عليه، كاين عزوف يعني عن التلقيح حتى بالنسبه لقطاع الصحه ولا عمال قطاع الصحه، سواء ممرضين ولا اطباء ولا عمال اداره ولا يعني كاين عزوف، لانه ربما متخوفين من التلقيح من جهه اخرى. التلقيح اللي وصلنا هو التلقيح تاع ماشي كامل نفسه. الولايات مثلا في العاصمه وصل سبوتنيك تاع روسيا، في الولايات الداخليه اكثرها استرازينيكا، والان يتحدثوا عن التلقيح الصيني. نعم الصيني الذي سوف ياتي بقوه على حسب واش انا نسمع. واكبر
أكبر جرعة لقاتها الجزائر هي جرعة من لقاح سينوفارم اللي هي 200 ألف جرعة. نعم، وعلى بالكم 200,000 لما تقسم على 48 ولايه واش راح يعني يكون يعني طبعاً. الى عدد قليل من الجرعه اللي وصلت للمستشفيات. نعم. طبعا هذه من جهه، ومن جهه اخرى قلت لك ثاني كاين مونك تاع معلومه، كاين نقص في المعلومه. انا واحد من الناس مازال ما شفتش لا كومباني هذيك يعني تاع سونسيبيليزاسيون تاع التلقيح كبيره وقويه سواء في الاعلام ولا في الواقع خاصه. ما تشوفش انه ربما نقص هذا العمل التوعوي السبب تاعو هو نقص عدد الجرعات exactement. وعدم توفر اللقاح في الجزائر. يعني ils ont pas les moyens de leur politique. ما يقدروش يديروا يعني عمل توعوي، ومن جهه ما كاش ما لحقناش ميم با 1 مليون دو دوز. ممكن جدا انهم ما حبوش يديروا كومباني يعني زوبعه كبيره بعد يكون التلقيح ما كانش، نعم. بالتالي راح يرجع عليهم سلبيا. ممكن جدا هذا، لكن ما ننساوش باللي كاين جرعات مازال ما اخذتش يعني في المستشفيات اللي تلقاتها الجرعه. على سبيل المثال في المستشفى اللي راني فيه ربما كاين اقل من 25 شخص تلقيحها لحد الان. لماذا؟ تقدر تذكرنا المستشفى اللي راك فيه؟ يعني بدون ذكر المستشفى يعني نعم. 20 يوم يعني بعد من حقك. اللقاحات نشوفوا 15 شخص ولا 20 شخص فقط اللي لقح، يعني راه كاين عجوب كبير، خاصة لما على بالك الجزائريين اليوم ما اصبحوش كما الجزائريين يعني الناس يتحوس تروح الانترنت. لا بوليميك اللي صارت، هذاك المشكل اللي صار مع الشركة لا كومباني استرازينيكا، الناس سمعت بها عرفتها شافتها، دونك كي يقول لك التلقيح تاعو واش تقول له تاع استرازينيكا يقول لك نو ما نديرش انا حتى يجي سبوتنيك. Il y a eu des décès. نا حنا راهي صارت لنا، انا شاك فوا يجيو ليا يقولوا لي طبيب ندير، نقول لهم يا ودي ما كانش مشكل، خاصة بالنسبة للناس اللي تحت 60 سنة ما كان حتى مشكل. فوق 65 سنة صح كاين اون سوسبيسيون اون فا دير افيكاسيتي عند هاد الناس هادوما، وبعد ça n'a pas été prouvé parce que le nombre de gens qui ont été vaccinés n'était pas très important تاع فوق 65 سنة. ils ont arrêté في l'Angleterre بداو يفاكسينيوهم به لي جون لي بلو جون يلا. Oui. عندنا شارتي دروكيل هذه من جهه. من جهه اخرى عمال الصحه يكونوا طبعا اقل من 60 سنه يعني ما مش متقاعدين، وبالتالي ما كان حتى خوف عليهم، والناس اللي خداوها ما كان حتى مشكله قلت لك الاعراض الجانبيه الخفيفه. نعم. العجوب قلت لك راجع ربما الى فقدان الثقه يا مونك دو كونفيونس يا مونك دو سي انتريكي سي ماشي غير. C'est un phénomène mondial de toute La manière. vaccination c'est connu ça يعني عندها في تحت يعني تحتها وتحمل يعني في طياتها بزاف لي تيوري دو كومبلو دونك فوالا الناس بزاف متخوفه من الفاكسان. حتى لو يعني في المجتمعات الدوليه لما وصلوا بالتلقيحات يبداو بالناس الكبار، من بعد ذلك الناس اللي كونتاكت مع الناس الكبار نسموهم لي كونتاكت دي سوجي فيلنيرابل. وي. وهاد الناس هذوما راهم كاينين بزاف ما كاشفينا، ربما اللي ما عندوش جدو جداتو شخص مسن في نعم باباه كبار في السن اكثر نعم. من 60 سنه يكون عندهم امراض مزمنه، وبالتالي الحمايه تاع هذوما يطلب اني انا نحمي نفسي باش ما نجيب لهمش المرض. جميل. يجي تتفاكسيني. قل لي دكتور عدلان، انتم كاطباء ما راكوش تعملوا ربما حمله توعويه داخل مع الناس اللي راكو تلاقاو بهم المرضى يعني حول ضروره التلقيح؟ C'est vrai, c'est une question, c'est un point d'interrogation كبير، لاخاطش لحد الان ما كانش عندنا دعوه on va dire دعوه نابيل vers une sensibilisation massive de la population. في H1N1 بلا كانت الحمله اكبر من اليوم، وهذا الشيء يعني يستدعي طبعا الاستغراب. وعلاش شفتها ما يعيطوش لي ميدسان سبيسياليست، ما يعيطوش لي زاكتور دو لا سونتي، قال نروحوا نتمشاو الناس ونقول لهم على الفاكسان كيما داروا pour des campagnes de sensibilisation pour tous les problèmes كيما يديروا كيما pour le cancer du sein pour le tout. Donc je sais pas pourquoi ils n'ont pas, ça n'a pas été fait, mais c'est-à-dire une peut-être hypothèse, c'est par rapport au nombre de vaccins qui n'est pas assez important. Par rapport à la disponibilité, oui. شكرا جزيلا دكتور عدلان. Merci maître. مع السلامة.
نعم مازال دائما فيما رانا ساكتين. Le sondage du jour, la question du jour est: aurons-nous suffisamment de vaccins pour venir à bout du Covid? Oui, j'en suis convaincue comme première proposition. Non, on n'aura pas assez comme deuxième proposition. Je suis sceptique sur son efficacité comme troisième réponse. Et la quatrième réponse est, comme toujours, sans avis. Donc vous votez تحت le live Facebook. نعرف الرأي السائد قبل نهاية عدد اليوم. لحقنا لنهاية الجزء الأول. نعاود نوليو لكم في الجزء الثاني مع زميلي أنيس حمزة شلوش. À tout de suite. On est de retour sur le plateau de Radio Am sur le 021 78 24 45 ou là sur le live qui se déroule en ce moment même sur la page Facebook. On va parler de vaccination. La vaccination en Algérie, c'est un enjeu politique, n'en est pas un. En première partie, Amira a tout détaillé, les chiffres et tout, donc je vais pas repasser sur les chiffres. On va juste résumer un petit peu la situation où nous en sommes par rapport à la vaccination. Est-ce que vous êtes pour la vaccination ou là est-ce que vous êtes un anti-vac, qui ceux qui croient, qui pensent qu'il y a un complot derrière tout ça et qui y croient et qui se basent sur ça, sur tout ce qui s'est passé durant l'année folle, l'année 2020. On revient sur l'Algérie qui avait reçu mercredi 23 février 200 000 doses du vaccin Sinopharm, un don de la Chine, partenaire de longue date d'Alger. On se rappelle tous, le président Tebboune, le dernier discours تاعو, il s'en était même félicité. قال لك الناس تحوس على الفاكسان مقلقه وكامل وهنا لحقتنا الحمد لله بعثنا لا Chine الفاكسان باطل. Donc la livraison cette livraison est le plus important lot reçu par Alger qui a réceptionné depuis fin janvier 2 cargaisons كما شفنا en première partie مع Amira 50 000 doses du vaccin russe Sputnik 5 et un autre lot de 50 000 doses du géant britannico-suédois AstraZeneca. Selon Wahiba Hadjouja, directrice de la pharmacie au ministère de la Santé, le pays le plus peuplé du Maghreb, qui est l'Algérie, 44 millions d'habitants, attend également l'arrivée en fin avril de 9 millions de doses de l'Institut africain pour la prévention des épidémies relevant de l'Union africaine. En outre, des négociations sont en cours avec Gamaleya, le laboratoire russe qui produit le Sputnik 5 pour la fabrication en Algérie de ce vaccin qui m'a calmé à la bana. C'est un souhait, c'est un vœu du président Abdelmadjid Tebboune. Alger, qui m'a fait en première partie, avait lancé la campagne de vaccination le 30 janvier. Voilà, plus de 112 500 contaminations, dont quelques 3 000 décès dus au Covid-19 ont été officiellement enregistrés en Algérie depuis le recensement du premier cas le 25 janvier 2020. Abdelrahman Ben Bouzid, ministre de la Santé, avait indiqué que l'Algérie recevra fin février les 200 000 doses du vaccin chinois, plus les 700 000 à 800 000 doses dans le cadre du groupe COVAX du vaccin Covid-19. واش نقدروا نقولوا ثاني على هذا le sujet. Le ministère de la Santé et de la Population et de la Réforme hospitalière a lancé une plateforme numérique pour l'organisation de l'opération de vaccination. Une plateforme numérique اللي حتحوس عليها انايا. Moi, personnellement, je ne peux pas connecter, mais les personnes qui étaient autour de moi ont pu. Il y en a même qui se sont inscrits, mais qui n'ont pas du tout reçu d'appel. Il n'y a pas eu de retour par rapport à cela. 021 78 24 45. Appelez-nous, dites-nous si vous êtes pour ou contre le vaccin. C'est tout ce qui nous importe. Hein, c'est ce que pense le peuple qui m'a coûté. Je pense que la question n'est pas qu'on soit pour ou contre. C'est est-ce qu'il y a assez de doses pour la population? Déjà. Mais qui m'a dit le médecin en première partie avec toi, Amira, il y a une nas comment on dit? Sceptique, exactement, sceptique. Quant à l'efficacité, peut-être. Exactement, quant à l'efficacité ou là quant au complot qui serait derrière toute cette campagne de vaccination. On aura avec nous Dr Agoun, un autre médecin, pour parler justement de ce sujet qui est spécial et qui nécessite des spécialistes pour en parler. Avec nous, le spécialiste Dr Agoun. Enfin, quand je dis spécialiste, vous n'êtes pas spécialiste du coronavirus, hein, bien sûr. Je pense qu'il est devenu spécialiste du coronavirus. Hein. Je suis spécialiste du coronavirus. Qu'est-ce qu'on va faire avec le... Allez, on est spécialiste du coronavirus, tu vois bien, et le variant britannique, Dr Agoun, qu'est-ce qu'on en fait? Comment déjà on peut le détecter? Il y a 7 cas, mais là on a dit qu'il y avait 7 cas en première partie. Comment on le voit? On a dit qu'il le voit sur le PCR, mais comment on voit cette طفرة الوراثية?
C'est sur le PCR qu'on le voit, mais il faut faire, comment dire, j'ai perdu le mot. C'est pas grave. Il va pas revenir. Quand on perd un mot, il revient jamais. Genre, il revient un an après. Il faut faire un séquençage pour voir si c'est Voilà, c'est le le variant séquençage. britannique ou si c'est le variant traditionnel. D'accord. Voilà. Est-ce que vous avez reçu votre dose, vous êtes vacciné, docteur, ou la Mazal? Mazel, moi je suis un citoyen pas lambda, mais alpha. Je ne l'ai pas reçu parce qu'en fait, je ne sais pas si je vous l'ai dit la dernière fois, Oui. par piston, j'aurais pu le faire. Oui. Mais je n'ai pas voulu, parce que quand on m'a proposé, j'ai dit, est-ce que les autres médecins de ma région sont vaccinés? On m'a dit que non. J'ai dit, est-ce que mon infirmière va être vaccinée? On m'a dit qu'il n'avait pas suffisamment de doses. J'ai dit, donc, je vais attendre comme tout le monde. Et vous êtes à Blida, hein. Par solidarité et dans un élan de civisme et de civilité. Et en plus, là, vous êtes à Blida. Donc, Une zone prioritaire, entre guillemets. voilà, le lancement de la campagne s'est Ça l'a fait fait à Blida, Blida ouais. parce que Blida a été le premier épicentre de contamination, donc c'est un peu symbolique. Voilà, et en plus, je suis un des plus anciens médecins de la wilaya de Blida. J'ai 40 ans de profession maintenant dans le même cabinet à Bougara, qui était l'épicentre déjà qui était à Blida. Oui. Et vous avez détecté des dizaines de cas Covid, j'imagine. C'était pas des dizaines, hein, c'était des centaines que j'avais. Des centaines. Voilà. Des dizaines à l'hôpital, mais j'en ai reçu des centaines. Hein. C'est à 3000 peut-être, ou je sais pas combien, mais j'en recevais, je vous ai dit, à un moment, 20, 25 par jour. Oui. Docteur Agoun, est-ce que la campagne de vaccination, dans sa communication et à travers justement sa non-communication, est-ce qu'elle ne se fait pas en bonne et due forme parce qu'on n'a pas les moyens de notre politique, on n'a pas assez de doses? Si, je vois la publicité qui se fait, les responsables qui encouragent la population à se faire vacciner, Oui. mais il n'y a pas de vaccin. C'est comme si vous invitiez quelqu'un à manger et que vous ne lui donniez pas à manger. C'est un peu se foutre de la gueule du monde. Bon, Oui. on est d'avoir le nombre de vaccins suffisant pour pouvoir faire quand même une bonne communication. Les gens attendent. C'est vrai qu'il y a beaucoup de gens qui sont inscrits. Même moi, vous savez, je me suis inscrit comme tout le monde D'accord. dans une polyclinique de mon quartier. Oui. J'ai dit voilà, je suis médecin, j'ai plus de 65 ans, j'ai une maladie chronique. Oui. Je suis un sujet parfait pour la vaccination. Vaccinez-moi. Donc je suis inscrit sous le numéro 61, mais voilà, je n'ai toujours rien. Et ça fait un peu plus de 15 jours, non, 3 semaines depuis que je me suis inscrit. Voilà, j'attends. Le temps que toutes les doses arriveront, on serait submergé par la nouvelle vague. Donc du coup, le vaccin ne sera plus effectif. Ou peut-être que le virus sera disparaîtrait. Détruit. Soit il va disparaître de lui-même ce virus, maintenant que je crois que toute la population va être contaminée. Ce qui est peu probable, hein. Oui, vous savez, c'est extraordinaire. Vous voyez, tout à l'heure, je suis passé, il y a un marché de voitures là, à Bougara qui se passe là-bas tous les jeudis matins. Je suis passé, il y avait un monde de fous. J'ai vu un seul bonhomme porter un masque. C'était le seul, c'était l'exception qui confirmait la règle. Mais sinon, les autres étaient agglutinés. Les cafés sont pleins, les supérettes sont pleins, les magasins sont pleins, les mosquées pareil. Nos équipes de foot voyagent allègrement alors que les frontières sont Fermées, oui. au mois de mars. Mais les footballeurs, je ne sais pas, peut-être qu'ils ont quelque chose de particulier, qu'ils ne sont pas atteints par ce virus, parce que quand ils rentrent, ils ne sont pas confinés. Je sais que l'équipe du CRB, qui est allé ramasser 5 buts, je ne me rappelle plus où, Oui. mais ils n'ont pas été confinés. Ça, je peux vous le certifier qu'ils n'ont pas été confinés. Voilà. Ce qui n'est pas du tout normal et pas juste. C'est une équipe sud-africaine où il y a un variant sud-africain qui est assez méchant. Oui. Mais ça, bon, comme c'est des drogues populaires, bon, ça va, ça marche avec ça. Oui. Nous, on interdit donc aux gens de rendre visite à leur famille, etc. Bon, ça, c'est pas grave. Ouais, tout ça, c'est pas grave. Et je vous dis donc, tout est plein. Je voulais juste dire quelque chose, ça Oui. c'est très important pour moi. Oui, docteur Agoun. Je me suis dit, il faut que je le dise.
Moi, j'ai toujours été hirakiste, mais là, ce vendredi, je suis passé à 4 heures et quelques. J'ai vu que personne ne portait pratiquement de masque. Il n'y en avait pas beaucoup qui portaient de masque. Là, je lance un appel pour les hirakistes. Oui. Oui. Ce serait vraiment super de le faire parce que nous avons déjà donné une leçon au monde avec Silmia, là, février 2019. Et je pense là, ça serait très beau que les Algériens, que les hirakistes le fassent. C'est de porter des masques avec avec ce qu'ils veulent dessus. Un drapeau algérien, un drapeau amazir, une équipe de foot, des slogans dessus, mais que tout le monde porte un masque. Et en même temps, si on porte un masque, même s'il y a un slogan dessus, même s'il y a un drapeau amazir dessus, le policier ne pourra pas se permettre de nous l'enlever parce que ça sera un homicide involontaire. C'est vrai. Très très bonne idée. Et en tout cas, lors du deuxième Hirak, celui qui a suivi l'anniversaire du deuxième Hirak, le vendredi dernier, il y avait plus de masques que le premier Hirak qui revient. Donc voilà, les gens commencent à accepter l'idée qu'il faut qu'il y ait des masques dans le Hirak, sinon c'est une aberration. Leur masque. Mais ce serait bien qu'ils customisent leur masque avec. Là, ils disent sur le masque, ils peuvent dire ce qu'ils veulent. Oui, Personne n'aura le droit de leur enlever ce masque. Personne. Ouais. c'est vrai. C'est vrai que personne n'aura le droit d'enlever ce masque. Et en même temps, ça sera une leçon au monde entier encore. C'est une très bonne idée, docteur Aggoun. Merci beaucoup. On donnera encore une leçon au monde. Oui, Silmia, et maintenant, nous sommes des gens disciplinés. Ce qui n'est pas vrai d'ailleurs. on va faire comme le gouvernement algérien, on va vendre du rêve. Merci beaucoup, docteur Aggoun. Merci à vous. Merci, au revoir. Salama, 021 78 24 45. Petite pause musicale avec la Real de Madrid et on revient tout de suite après. Cause you are the only one. On est de retour sur le plateau de Radio M avec Amir Boujma, la Real, le 021 78 24 45 et le commentaire. Abdel Moho, s'il vous plaît, Radio M, il faut informer les gens qu'on a l'immunité collective. Vous n'avez qu'à vérifier à Kharata où les marches n'ont jamais cessé. Samir Slimani, bravo pour le peuple algérien. Ils ont posé leurs mains sur la vraie blessure du système illégitime. J'ai perdu le commentaire. On a perdu le commentaire, mais on a retrouvé un appel téléphonique. On a récupéré un appel téléphonique. مرحبا بك اخي محمد من الشلف. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. الصنام كيفك معايا؟ لاباس الحمد لله والله الحمد لله. وانتم لاباس؟ لاباس. الحمد لله. دير لقاح ولا ما ديرش محمد؟ ايه مالك ندير لقاح معك. موالف دير لقاح؟ ايه وش من لقاح موالف ديروا؟ انا نشارك معكم ماشي موالف. اسمح لي. وي. قلت لك دير لقاح قلت لي موالف. أنا قلت أنا شلف قلت عندهم شلفت. بزاف لقاحات مشلف. الرجل الماضي جاءنا من الماضي لكي يخبرنا عن اللقاح الوحيد. اوكي موافق تشارك معنا. شكرا جزيلا على المشاركه تاعك محمد ومرحبا بك من جديد معنا. اليوم الحديث يدور حول اللقاح ضد الفيروس كورونا. اسكو انت دير ولا لا وراك متخوف ولا يعني راك متيقن من النجاعه تاعو؟ اولا انا ما امنش بهذا المرض اطلاقا. ايوه ايوه. Pour bien commencer. خطبة اللقاح لانه اصلا ما نامنش بالوباء هذايا لانه الوباء كان في اوروبا وكان في العالم وكان في القاره العجوز. نعم. الحجر السياسي كان عندنا حنايا هما كانوا ياخذوا الاجراءات تاعهم ماشي من عدد الاصابات ولا نعم. كانوا يشوفوا باوروبا بلي الوباء زاد ولا طلع المستوى تاعو يديروا حجر هنايا. ما تقول انت ما دخلش يعني الفيروس ما دخلش لينا. لا دخل بصح لكن بنسبه قليله والشعب الجزائري فاكسيني ماشي كيما الشعب الاوروبي فراجيل وكامل. وما عندنا مفاكسيني باش بالفيروسات محمد. بالجراثيم موالف بالجراثيم. من الجراثيم كاين تكزيستي هاد العفسه سي انا ماشي ما سمعش طبيعه تاعنا ما سمعش. يعني هذه حقيقه موجوده بصح ما نقدروش نقولوا باسكو عندنا جراثيم كثر تما عندنا مناعه اكبر. ما نقدروش ندققوا ولا نمدوا هذه المعلومه باسكو ما راناش اطباء ديجا. ايه صحيح كاين وباء لكن مش بالشكل
اللي كانوا يديروا به الحجر الصحي هذا. بالك حنا قوامون شويه، بالك نقدروا نقولوا هايا. انا قلت لك طبيعيا طبيعتنا هكذا دايره. والشعب تاعنا ماشي ما عندناش مثلا، ما عندناش اختلاط، ما عندناش حانات بزاف، ما عندناش اختلاط كما الاوروبيين. نعم. هم عندهم اختلاط بزاف، عندهم بزاف مراكز وين كاين اختلاط نعم. بين الشعب. فهمتك. وعندهم زاجي بزاف، ناس كبار بزاف يمرضوا كامل، وهي كانت تمشي ماسوريتي اللي الناس الكبار اللي عندهم مرض كرونيك. نعم فهمتك. يعني صح كي نشوفوا احنا الجزائر الناس قاعده عايشه يعني عادي، سورتو كيعاودوا فتحوا يعني شويه الحاله، كاين اختلاط كبير وكاين ناس كامله برا، ويعني الحالات ماهيش تزيد بوغ اوتون. ومام لو دكتور عقوني اللي تي راسيورون. دونك انت ما ديرش لقاح باش ما تامنش كومبليتمون بالمرض. ما امنش كومبليتمون. الناس اللي كانت الاوروبيين كانوا يديروا الحجر الصحي، لكن هم ساكنين على رواحهم باللي يقدروا يرونبورسيو للشعب، يرونبورسيو الناس اللي ما تخدمش، يقدروا عندهم هم الاقتصاد تاعهم. نعم. حنايا كانت تعملوها اغراض سياسيه باش يخوفوا الشعب باش ما يخرجش الحراك. صحيح صحيح. هذا هو الهدف الرئيسي. والان بعد عوده المسيرات يحاولوا راهم يطلقوا اشاعات باللي راهم راح يغلقوا كلش. الناس على بالك باللي تحبس كامل التجاره، حتى كليا. انا مانيش نخدم، انا ماني حابس، مانيش نخدم، راني نخمم. صدقني غير راني نخمم نغلق الحانوت. ما قدرتش نخلص كريه. كنا حنديروا احنا خممنا نديروا يعني حوار حول هذا السؤال الاقتصادي، ويعني لي كوميرسون كانوا متضررين ولا لا. بيان سور كانوا متضررين من الازمه الصحيه، وثاني من عوده الحراك. كنا خممنا نقولوا اسكو نديروا سوجي عوده الحراك وشنو هي التاثيرات تاعو على المجتمع. اوبليجي خويا. شكرا محمد، يعطيك الصحه على الدردشه الطريفه. عندي بزاف هضره، راني نصفق انايا، اسمحوا لي خويا. معليش، اللي عندك هضره زيد تهضر محمد. قلت لك نهضر على الناحيه الاقتصاديه. راهو الشعب راهو فقير، ما كاش. صحيح. ما كاش والله. غير اثر تاع الصح هم ما كانوش يشوفوا لهذه الجوانب تاع الاقتصاد. نعم. عبد المجيد تبون قال لك انا زدت السميق ورجعت 30 الف دينار. اسكو تقدر تقول لنا 30 الف دينار واش تمثل لك انت راك تاجر؟ فيها هاتف نقال هنايا. نعم. 34 هذا ما قدرتش 34,000 شريت لي هاتف نقال. ما ايوه. طب ما هاتف نقال شاومي شي صيني وماشي ما مليح بزاف. اي اونكور فهمتني. ما زيد 30,000 دينار. ما اسمح لي خبز وعلي سيتو ما تقدرش. تما راهم يعني كي الرئيس كي يتكلم هكا سيك ما عندوش يعني مقياس حقيقي حول ما يدور في المجتمع اقتصاديا. شعب اخر شكر، وانا هكذا نفهم. انا يتكلم على شعب اخر. نعم. وبليتو انا ما شفتوش. صدقني انا ما نشوفوش. شفت مقاطع برك فيسبوك يقول باللي النظام السابق. انا لازم نشوفه باش نجي نقول لك واش قال وانت ترجع لي يعني هذا ولا. يعني نقول لك معناتها باش ما نقدرش نعطيك واش قال ديريكتومون، لكن شفت مقطع هكذايا يقول النظام السابق. سبحان الله، هذا يبقى سؤال مطروح كبير. كيفاش النظام السابق؟ انت يا وليد انت النظام السابق اللي كان هو فيه واللي قال اقسم بالله ان برنامج رئيس بوتفليقه ما يحبس. يعرف النظام السابق اللي يتحدث عليه. يا ودي هو وليد النظام، هو قديم على بوتفليقه في السلطه. سبحان الله. هو خريج الاداره الجزائريه. نعم. سبحان الله. يقول لك النظام السابق استفزاز صارخ للشعب هذايا. معليش. شكرا محمد، وربي معك ان شاء الله. ان شاء الله نعاودوا نشاركوا معكم. مرحبا بك اخويا، افيك بليزير. رانا طريق توشي تاع بصح كاع، خاصه الناحيه الاقتصاديه راهي ما تشكرش خويا، ما تشكرش. على بالنا محمد، على بالنا خويا، وربي يقدرك ان شاء الله وربي معك بالعقل برك. من قادرين حتى نعيشوا صبرا جميلا ان شاء الله اخويا محمد. نتيجه السياسات هذه الفاشله والخاطئه هذه. مفهوم محمد، شكرا. مع السلامه اخي الكريم. 021 78 24 45. مقطع موسيقي خفيف جدا ونعود نقول لكم. On revient pour la toute petite parcelle
numéro de Marana Saktin sur le 021 78 24 45. On reçoit le dernier appel téléphonique de la journée. Bonjour, bonjour. Salam alaikum. Bonjour. Alaikum salam wa rahmatullah. Avec nous, le médecin Anis Boussahel, résident en immunologie. S'il y a une personne qui peut nous crier louange pour le vaccin, c'est bien vous. Bonjour et merci d'être avec nous. Merci beaucoup. Ya'atikum saha. Atek Saha, docteur. Comment ça va? Est-ce que vous allez bien? Alhamdulillah, vous allez bien. Labas alaikum. La basse ou la tout va bien, alhamdulillah. Masa al-khair, Amira. Docteur, est-ce que comment va la situation ou est-ce que وين راهي لحقة يعني الحالة المرض la maladie, est-ce que ça s'est calmé؟ يعني النظرة تاعك شخصية انت كطبيب. نظرة شخصية نظرة c'est-à-dire الحالة راهي stationnaire, on va dire. D'accord. راهي dans un état de stabilité. Oui. كاين لي كا ما نقولوش ما كانش كاين كالكو ديسي مي بون كاين لي كا يعني لي كوفيد مازالوا كاينين لي انفيكسيون مي لا كادونس راهي ناقصه بارابور لا بروميير ولا دوزيام فاغ. D'accord. سبيسيالمون مصطفى. وانت يا سيدي الحاكم اسكو تلقحت ولا مازال؟ لا مازال ما تلقحتش. علاش؟ راني نستنى اولا. D'accord. راني نستنى في باسكو لا فاكسيناسيون تندار يفاكسينيو لو بيرسونيل سوانيون ديجا بور كومونسي. Oui. راهم يفاكسينيو في البيرسونيل سوانيون. انت راك معاهم انس؟ Oui, bien sûr. يبداو بالكبار كي تبداو يهبطوا بشويه لي جون. D'accord. Il y a beaucoup de personnels soignants qui sont âgés. Moi, personnellement, j'attends beaucoup plus de recul par rapport aux études اللي راهم مازالوا en cours. D'accord. Donc ما عندكش une confiance totale et aveugle. Non, même pas une confiance, j'allais dire. J'ai une confiance في les études parce que la plupart des études انا نعطيكم حصل على واش المعطيات اللي عندي اللي تلقيتهم ستادير بالاجتهاد و دو بار لي ميتر تاعي. نعم جميل تفضل. وي زيد فضلك هو لو فاكسان يعني كفاكسان عنده سيرتان فعاليه كاينه فعاليه بروفي Oui. تجريبيا وفي لي بريمير فاز. نعم. بصح ما نقدروش نعتبروا انه فاكسان افيكاس سورتو كي هذا وين بدا جديد ستادير. شحال لازم من الوقت يعني combien de temps de genre le retour il sera daté de combien d'années ou là de mois شحال لازم نستناو يعني باش يكون عندنا نظرة كاملة يعني une vision panoramique. وي هي في لي نورمال من دون لا بانديمي. نعم. ان فاكسان باش يولي Docteur? لازم دي زاني. Oui, on a perdu la communication. راكم تسمعوا فيا هكذا نسمعوا فيك نعم. قلت لي ان فاكسان باش يولي افيكاس ومن بعد تكوبات. باش يولي فاكسان ستادير يستعمل لا بوبولاسيون جينيرال ستادير L'immunité générale, oui. لازم بليزيور زاني ديتود نقدروا حتى نلحقوا اون ديسيني. نعم. مي لا الظرف اللي رانا فيه il a obligé les sociétés savantes ou plusieurs firmes pharmaceutiques انهم يسرعوا في les procédés. نعم. كما les anglais ils se sont inspirés من le vaccin القديم من la pandémie القديمه تاع le MERS-CoV. نعم. Il y a les Américains qui ont carrément une nouvelle génération de vaccins, les vaccins ARN, qui ne sont pas, c'est un mystère. Ils sont efficaces. C'est théoriquement, c'est les vaccins les plus efficaces. Parce que la réponse elle est plus efficace que les autres. بصح ما نقدروش نعرفوا الفعاليه ولا كيما نقولوا la sécurité تاعهم sur le moyen et le long terme. Parce que c'est des nouvelles technologies qui sont utilisées. C'est de la biotechnologie, c'est de l'ARN viral. الARN اللي يحطوه ينجكتيوه وهذاك الARN il va induire des réponses immunitaires. D'accord. Voilà, هذه نظريا يسمى les études c'est la plus efficace par rapport aux autres. صح. Sputnik ils ont utilisé les techniques classiques تاع الفاكسان qui restent toujours efficaces على كل حال. D'accord. Est-ce que انت شخصيا طبيب اسكو تكونسي اسكو تشجع الناس يروحوا يديروا الفاكسان ميم سي انت عندك تحفظات يعني منا ومنا يعني سورتو بارابور كنا ناخذوا على سبيل المثال استرازينيكا اللي فيه يعني بزاف فيه يعني مناطق الظل كما يقولوا اسكو on devrait prendre ça en considération ou là non on fait une confiance avec ونروحوا نلقحوا واش يعطونا نلقحوا هو de toute façon on n'a pas le choix على كل حال. هذه وحده. ثانيا انا كميدسان اي طونك ايمينو
انا على بالي نظريا et pratiquement que le vaccin هو la seule arme efficace Oui. pour combattre les maladies infectieuses. ما كان حتى دواء واحد اخر يقدر يكومباتي les maladies infectieuses. نعم. Mais spécialement pour ce vaccin تاع الكوفيد ماهوش vaccin اللي راح va durer يعني هكذا un mois ولا 2 mois. نعم. Des vagues de vaccination. Donc entre-temps automatiquement راح يكون هناك راح نقول une étape وين الناس soit ils seront infectés بالكوفيد ولا ils seront vaccinés. Vacciné. Donc l'immunité générale en serait plus grande. هو l'objectif أن نلحقوا une immunité générale. Ou est-ce qu'on dit des rappels après, docteur, après 3 mois? Amidelo des rappels, oui, pour le Sputnik, Amidelo des rappels après 3 semaines plutôt, monsieur. Après 3 semaines? Moi, c'est par rapport à l'infection. Quand il fait une infection, mais des rappels, après 3 mois après l'infection, des rappels. تما كاين اللي ما يديروا رابيل تما 2 فاكسين وكاين اللي ما داروا زيرو فاكسين كومون سا سفي ما فهمتش قلت لي كاين اللي ما يديروا رابيل تاع سبوتنيك 5 دونك دو كو ça voudrait dire qu'ils ont été vaccinés 2 fois. Oui. Alors que qu'il y a des gens qui ne sont pas encore vaccinés mais لقاوش بلاصه donc comment ça se fait? هذه c'est un problème لازم يتدرسها اصحاب القرار اللي راهم يجيريو في لا فاكسيناسيون. Très bien, d'accord. للاسف. Donc voilà, هي question d'organisation ثاني. Bien sûr. Mais le vaccin انا نقول لك انا واش نقدر نقول لك نعطيك حوصله تاع لي زيتود. Oui. Puisque je suis dans un service universitaire qui m'a dit Oui. C'est le centre universitaire. Donc les études, مازالوا en cours. وراح يخرجوا d'autres générations de vaccins. D'accord. D'accord. Avec le suivi de la pandémie, le suivi de l'infection, كيفاش راهي تمشي. Oui. Est-ce que docteur, est-ce que vous êtes confiant quant à la production, la fabrication du Sputnik 5 en Algérie? Est-ce que vous pensez qu'on en a les moyens techniques? En Algérie, je sais, Anna, personnellement, je ne pense pas. D'accord. D'accord. Mais je sais pas. Donc les gens, il faut voir. Apparemment, معلوماتي صيدل هي اللي راح تتكلف بهذه البرودكسيون. Oui. C'est ça. Comme firme pharmaceutique, عندهم بزاف لي كومبيتونس. عندهم les laboratoires ملاح aussi, ils ont du matériel. Là, ils ont les compétences. Oui. Le vaccin, je sais pas, ما عندناش assez de recul باش نقول لك باللي الفاكسان الجيران راح يكون efficace. في حد سبوتنيك 5 في حد ذاته سبوتنيك في هذا نعطي لك على لي بروسيدي دو برودكسيون محترمين. نعم. برودكسيون مازالوا هذاك لو ريكول تاع لي زيفي على تيرم اللي مازال ما على بالناش بهم اللي واحد ما على بالو بهم. لازمنا الوقت هذوك. هذه il faut attendre. Oui. اما دوك لا برودكسيون في الجزائر ما نقدرش نريبونديك ما نقدرش نقول لك راح تكون مليحه ولا مش مليحه c'est-à-dire il faut respecter les protocoles. هذه هي. نعم. شكرا سيدي الحكيم، شكرا جزيلا طبيب انيس بوساحد، طبيب مختص في المناعه، شكرا جزيلا وربي يحفظك ان شاء الله. شكرا انيس. الله يوفقك. معك بركه، شكرا جزيلا انيس، مع السلامه. 021 78 24 45. C'est la fin. Je peux juste raconter une petite anecdote rapidement. On s'était amusé tout à l'heure, moi et tonton Saïd, je vais pas dire son nom, يعني comment on dispatche un peu le vaccin. يبعثوا الولايه 400، يبعثوا لي واحد اخرى ان كوتا 300 200، ويقولوا بلي avec ça on affecte ou on met à disposition 20 ou 30 médecins. Donc du coup le médecin il vient, il vaccine 3-4 fois ويروح السلام عليكم. Je dis ça, je dis rien. هدرت انا على المجهودات. Il y a tellement d'efforts pour qui dépasse complètement le procédé disproportionné par rapport au nombre de vaccins disponibles. Exactement, et ça en frise le ridicule. يعطيكم صحة كي تبعتونا. Merci à toi Amira pour ta première partie brillante. يعطيكم الصحة نتوما اللي شاركتوا معنا، كل واحد اتصل بنا ولا كل واحد حاول يتصل بنا. Merci pour vos commentaires et partage. Dans la Real de Madrid aujourd'hui, Mustafa, le grand Mustafa, et Tariq bien sûr notre artiste. احنا نانا في les appels وانتم كنتوا تتبعوا فينا sur le 021 78 24 45. نلتقيو بكم ان شاء الله dimanche prochain. Joyeux anniversaire l'ختي العزيزة, c'est son anniversaire اليوم. Joyeux anniversaire. Donc joyeux anniversaire ma sœur adorée. I love you. I love you. Voilà, c'est fait, comme ça c'est fait. نديروا les résultats تاع le sondage à l'écran. Affichez-les s'il vous plaît, on va les lire.
parce on va pas allumer nos téléphones et on va fermer nos tablettes. Aurons-nous suffisamment de vaccins pour venir à bout du Covid? La plupart, c'est-à-dire 53%, non, disent que non, ils n'auront pas assez de vaccins pour venir à bout du Covid. Quelle surprise! 22% sans avis, 18% je suis sceptique et 7% oui, je suis convaincu. أنا حاب نتلاقى مع les 7% qui sont convaincus يعطيكم الصحة. Même les 7% qui sont convaincus يعطيكم الصحة اللي تبعتونا في حصة اليوم. نلتقي بكم نهار الأحد إن شاء الله. بقوا على خير.